እግዚኣብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን። ሎም መዓልቲ ነቕርቦ ትምህርቲ ብዛዕባ መርዓ ንኹሉ ሰብ ዝምልከት ስለ ዝኾነ እዚ ናይ መርዓ ዝብል ትምህርቲ ንኹሉ ሰብ ድማ ክበፅሕ ክርድኦን ኢላ ቤተክርስትያን ዘቕርበቶ ትምህርቲ ኩሉ ሰብ ክከታተሎ ንላቦ። ባር ትምህርትና ብስም ኣብ ብስም ወልድ ብስም መንፈስ ቅዱስ ክንተሓላልፎ ኢና። ትምህርትና ኣርእስቲ ድማ ብዛዕባ ቀዲምና ከም ዝገለፅናዮ መርዓ ዝብል እዩ። ቀዳማይ መርዓ ማለት እንታይ ማለት እዩ? መርዓ ማለት ኣብ መንጎ ሓደ ወዲ ተባዕታይን ሓንቲ ጓል ኣንስተይትን ዝግበር ስርዓት ቃል ኪዳን እዩ። እዚ ቃል ኪዳን እዚ ኣብ ሙሉእ ዘበን ሂወትካ ዝገዝአካ ስርዓት ኮይኑ ርእስኻ ብፍቕሪ ንምንባር ምውሳን እዩ። ከምቲ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 2:18 እግዚኣብሔር ኣምላኽ ሰብኣይ በይኑ ክኸውን ፅቡቅ ኣይኮነን ትበቅዕ ደጋፊት ክገብረሉ እየ ከዓ በለይ። እግዚኣብሔር ኣምላኽ መጀመርታ ኣብዚ ክጅምር ከሎ ሰብኣይን ሰበይትን ገይሩ ፈጢሩ ብመርዓ ገይሩ እዩ ፈጢርዎም። ንመርዓ ዘምፀሉ ድማ ዕላማ ኣሎ። እግዚኣብሔር ይመስገን። ምክንያቱ መርዓ ቃል ኪዳን ከም ዝኾነ ቃል ኣምላኽ ዝዛረበና። ብዙሕ ግዜ ኣብ ምድርና እንተሪኢና ቃል ኪዳን ዘይኮነስ ናብ ውዕል ነገር እዩ መልክዑ ቀይሩ ዘሎ። እምበኣር እግዚኣብሔር ኣምላኽ ዝመስረቶ ዕላምኡ እንታይ እዩ? ቃል ኪዳን ዝብል እዩ። ቃል ኪዳን ኣዝዩ ፅኑዕ ስርዓት ኮይኑ ካብ ውዕል ወይ ስምምዕ ድማ ይፍለ። ውዕል ኣብ መንጎ ክልተ ወይ ንላዕሊ ዝግበር ስምምዕ ኮይኑ ካብቲ ክፍፅምዎ ዝተሰማምዕሉ ግዴታ ሓደ ወይ ምስዘይፍፅም ብመሰረት ዝኣተዎ ውዕል ዘይምፍፃሙ እቲ ኣብ መንጎኦም ዝነበረ ውዕል ፈራሲ ይኸውን። ቃል ኪዳን ግና ብዘየገድስ ሓዲኦም ጉቦም ይፈፅሙ ኣይፈፅሙ ክልቲኦም ሓደ ስጋ ይኾኑ። ስለ ዝብል ዝኣተኻዮ ኪዳን ከተፍርስ ፍቓድ ኣምላኽ ኣይኮነን። እምበኣር ከምቲ ኣገልጋሊ ወችማኒ ዝብሎ ክርስትያን ናብ መርዓ ዘሊሉ ክኣቱ ይኽእል እዩ፣ ዘሊሉ ግና ክወፅእ ኣይክእልን እዩ። ስለዚ ከምቲ ከምዚ ምዃኑ ፈሊጥና ክቡርነት ትርጉም ቃል ኪዳን ተረዲእና ብዘይ ሃዋኽ ስርዓት ቃል ኪዳን መርዓ ክንፍፅም ይግበአና። እግዚኣብሔር ይመስገን። ምክንያቱ መርዓ ስጋዊ ጥራይ ዘይኮነስ መንፈሳዊ ከም ዝኾነ ቃል ኣምላኽ ዝዛረበና። እዚ ሕጂ ንሪኦ ዘለና እግዚኣብሔር ኣምላኽ ንኣዳምን ሂዋንን ብስጋ እግዚኣብሔር ኣምላኽ ምስ ገለፆም በይኑ ኣዳም ክኸውን ፅቡቅ ኣይኮነ ስለ ዝበለ ንዑ ትበቅዕ ደጋፊት ድማ ኣምፀሉ እዩ ዝበል። ኣብቲ መወዳእታ ግዜ ኣብቲ ናይ መወዳእታ መልእኽትና ግን መርዓ መንፈሳዊ ምዃኑ ክንሕብር ንፈቱ። እግዚኣብሔር ተመስገነ ይኹን። መርዓ ግን መን እዩ መስሪትዎ ወይ ድማ መን እዩ ጀሚርዎ እንተልና መርዓ ብሓሳብ ወይ ጥበብ ብጥበብ ሰብ ዘይኮነ እግዚኣብሔር ኣምላኽ ባዕሉ በቲ ዘይብፅሕ ምስትውዓሉን ዘይምርመር ጥበቡን ኣብ ገነት ኤደን ብፍቓዱ ኣብ መንጎ ኣዳምን ሄዋንን መስሪትዎ። ደጊምና ከምቲ ዘፍጥረት ምዕራፍ 2:18-22 ዘሎ እግዚኣብሔር ኣምላካ ሰብኣይ በይኑ ክኸውን ፅቡቅ ኣይኮነ ኑ ትበቅዕ ደጋፊትካ ክገብረሉ እየ በለ። እግዚኣብሔር ኣምላኽ ድማ ንኩሉ ኣራዊት መረር ንኩሉ ዕዋፍ ሰማይን ከም ምድሪ ገበረ። እንታይ ከም ዝሰሚዮም ድማ ምእንቲ ክሪ ናብ ሰብ ኣምፀ ነቲ ህያው ነፍሲ ዘለዎ ኩሉ እቲ ሰብ ከም ዘውፀሉ ስሙ ንሱ ኮነ። ሰብ ድማ ንኩሉ እንስሳን ንዕዋፍ ሰማይን ንኣራዊት መረርን ሰስሙ ሃቦ። ንሰብ ገና ንኡ ትበቅዕ ደጋፊት ኣይተረኸበትን። እግዚኣብሔር ኣምላካ ነቲ ሰብኣይ ከቢድ ድቃስ ኣውደቀሉ ደቀሰ ድማ ኣብ መሰንገዱ ድማ ሓንቲ ወሰደ፣ ኣብ ስፍራኣ ድማ ስጋ መልኣ። እግዚኣብሔር ኣምላኽ ድማ ነታ ካብ ሰብኣይ ዝወሰዳ መሰንገረ ሰበይቲ ሰሪዑ ሰርሖ ሰርሓ እሞ ናብቲ ሰብኣይ ኣምፀ። እቲ ሰብኣይ ከዓ እዚኣ ዓፅሚ ካብ ዕፅምተይ ስጋ ከዓ ካብ ስጋያ ካብ ሰብኣይ ተወሲደ እሞ ሰበይቲ ትበሃል በለ። ስለዚ ሰብኣይ ኣቦን ኣድዩን ሓድግ ምስ ሰበይቱ ይጣበቅ፣ ሓደ ስጋ ድማ ይኾኑ። እቲ ሰብኣይን ሰበይትን ድማ ክልቲኦም ጥራዮም ነበሩ ኣሕንኩም ድማ ነበሩ ይብለና ቃል ኣምላኽ ክዛርብ ከሎ። እግዚኣብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን። ስለዚ መርዓ ናይ እግዚኣብሔር ኣምላኽ ሓሳብን መደብን እዩ። በቲ ዘይብፃሕ ጥበቡ እግዚኣብሔር ኣምላኽ ዝገበረ እዩ እምበር ምሁራት ወይ ድማ ፈላጣት ተኣኪቦም ዝወሰንዎ ወይ ድማ ናይ ስምምዕ ናይ ጠረጴዛ ስምምዕ ዝገበርዎ ኣይኮነን ንመርዓ። መርዓ እግዚኣብሔር ኣምላኽ ዕላማ ስለ ዘለዎ ፍቓዱ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ኣብ ምድሪ እግዚኣብሔር ኣምላኽ ፍቓዱ ክገብር ስለ ዝደለየ ኣቐዲምና ናይ መርዓ ሓቅታት ክንሪኦ ግን ዝግበአና ነገር ኣሎ። ክብርና ኣምላኽ ይኹን። ምክንያቱ ኣብ ቆሎስያስ ምዕራፍ 3:1 ቃል እግዚኣብሔር ኣምላክ ዛረበና ከሎ ክብርና ኣምላኽ ዝተመስገነ ይኹን። ኣብ ቆሎስያስ ምዕራፍ 3:1 ቃል ኣምላኽ ኣፀቢቑ ይዛረበና ከምዚ ኢሉ እስከ ኩልና ንከታተሎ ዘለና
أب كولوسياس معرف سلستي حادي كمرينا كبرنا أملاه يقول دقيم مس كرسوس تنسيقم تداخون كمسي نتعابيو أب كرسوس أبي من أملاخ تقميت أوزلو نتقبل على زلو دليو مويتكم يقوم تايواتكم دماء مس كرسوس أب أملاخ تصويرا ألا أمو أبل على زلو حسابو أمدر زلو أيكونن كرسوس يوتنا مزيق اللاتس الشعو نسخاتكم مسو بخبر يخد قلاتس يقوم يبلن أزي زبلنا زلو أبل على زلو دليو زلو زلو زخون يقوم قدم مجمارنا أبل على زلو كندلي إكزامير أملاخ زاربنا زلو نتقبل علي نتي أب تحت زلو أتي لعل زلو يفتره سلازيو نتبلع الزلو دلي زبلنا وإذا ما قال أملاك تايلو دلي خطر خبد ما يبل نقدم نتقبل على الزلو رخاب ما بدحر إذا ما أب تحت زلو ما مسرت أبلع الزلو كي حاسك أب تحت خس مسرت أي كالن نعود ما مسالك خون ناز خلون أب نت نه مركب كسرح كجمر كلو نتقبل علي مرد أرخيبو قبل علي إكزامير أملاك ننه مركب سرحيله نيل على النجار مسحاسك أبتحتي قصر عجميره كساب أبت زبانتي ننه تقولوا الكساب زولوا يسرح نيره كمود ما أما تيوس معرف شد شد شعات الماء فقارك كم تعب سمايل فقارك الماء كم تعب سمايل إكزامير يمسكن فقارك كم تعب سمايل كمود ما أم مدري فقار أملاك قبل علي أبس سماي نرتو وديو أبتحتي الماء يخون كمون أبي يعقوب أتانا إلى علي طلب يبلنا لعله نجرك حاسك أنا تحت نجرك تمتصعيد خلني زيابير أملاك مسكن أم مثالي عسران حد سلستون قصير لا ترينه بيت بتبابي سرح يزبل بيت مسرتي بتبابي زيابير مسكن كمود ما مزمور ميتن عسران شو عتن حارد ما بيت سرح عاد ما زيابير أملاك يزبل زيابير أملاك نبيت نتزي سرح سرحتي نخنت وين ما هنستي نخنت يوم يمتصعرو سلزي بيت بطباب كسرح سلازلو كابل علي طباب كابل علي مرد انت زي حسكا كسرح يكلني قصيلنا دما بزعما موسي ابز صات معرف 25 4 ترينا دما كمتي ابل علي زرا خايو كومو دما غيركا سرح يلو كابل علي اندال اخا كسرح زخل كابل علي زغير اخا كسرح يكلني اغزابير يمسكن نتا ابل علي زلو كنستو علو نتا ابل علي زلو قدم كنحزو يو غبو تفقال املاح سلازي نمتاينا لعل نتمتلنا علامة أملاك كنرداء منتي فقاد أملاك كنفلت منتي فقادو كم تأب سماي أمدر دماء فقاد إكزابير أملاك كقلس لزداليه زيابير يمسكن علامة مرعى دا انتاي نحرلنا إكزابير أملاك علامة سلزلوين مرعى مشريتو كمتي نزخونا اتقبرو علامو فلتكا اتقبرو ناي مرعى كدمي متاونا دماء علامة مرعى كنفلتو يقبا كابتي بزح علاماتات نمتكاس قدامي إكزابير أملاك نبرغتي أبزا فترة حدي أسران شوعاتن أسران شومونتن دهرينا كمتي إكزابير سلاي بينو بخون صبوغ عيكونن إلوني هيوان زفترة قدام مس هيوان بحادة من بار دماء صبوغيو مالاتيو من رخاب دماء برغتيو إكزابير يمسكن مغنياتو قال أملاك زارب كلو سبيت زرخبه برغات رخبه يزمن سلازي قدام بهيوان تباريغو بتمساسال دماء هيوان بقدام تباريغا سلازي قدامي قدامي انتايو نبرخات بخال اي درجة دما نمدق قافن نفتصم حبرتن يزبل زفترة كلتي كم عصر شو منت عصران اربعتن كم تقدم نازر عنايو كم تكزابيرن قدام اتبك عدق قافيت بمالت نهيوان زفترة قدام كم تصموا استقالا قلي هيوان مستوهابتوي سلازي مدق قاف ويد ما حبرت بأكل بسقا بأمرو بحسب بمنفسة ونت بمدق قاف حبرت مالتي إكزابير يمسكن نمد قاف نفوت الصبح حبراتني إكزابير أملاك علامو سال سايتر إنا دما فرن زلوا هيوت زفترة حال عسران شمونتن ويا ميلكياس كلت عصر تحمشن ما ندهر إنا بيتسب نيمر عاود سيتيو كمتي فرين تبازحون مدرخا من أوان ملخوان استصعف إكزابير كابتي زبن زبكا ولد نفري مبصحيو إكزابير يمسكن إكزابير أملاك فرين زلوا هيوت يعلمو إكزابير أملاك استمسكن يون براو عيد رجال ما نعقابت مثالي حمشتي عصر شومنتر عصر شعاتن انهار أنبيبنا إكزابير أملاك نقدم هيوان زهابو العلماء حدي سقا بمخان فقروم زقل تسقلو سقا وركب بمفتسان كعقبو يو
ناي سبعين ناي سبعين سقا وركب ما فتصام بزيك أتخاب زموت مرحقا كان من داد فتوات من نقافن حليف استوابة ناي سقا ناي عقابت برخت إجزابين أملاقي مسكن سلازي أدامن هوانا نسلة تراخبون يمزع عقبون تيلنا إذا من ألبات كان ملغتنا غين سعد سب بإجزابير سب بكرسوس يستزي عقبو سب سبيت رخيبوك عقب سب قنزب رخيبوك عقب أي كلني سب بإجزابير مجمراك عقب اللو دعرين ما تأملاق زهابو سبيت استوابو سبيت ما سب أي مستوابا بود ما يعقب بتجزابير أملاق زهابو نعقاب الزخوين سب أين سبيت تراخيبو زعقبولو بود ما يعقو سقا كاب زموت مرحقا كم من داد فتوت من نقاف حليفهم زتوا عقبهم نعقابت برختي زابير مسكن بحمش أي درجة ما عود هوت نمن بار أبز فترة حالي أسران شو منتن ويد ما أماتيوس عسر شو منتي كم عسر شعات أسران درر إنايو كم تأب كتر خلت تتغسي وتسيد نايمدق قاف عود زخونا هوت مركابيو بتوسقي كم تي إد بزي أقري عينون بزي إذني ملو زخوني أقول قلو زي بلو أدام بزي هيوان هيوانون بزي أدام عوتي وات منبار أتس أقامي إجزابير أملاخ استمسو كانيون علامان إجزابير أملاخ سبعين سبعين كن راخابو خلو إزيز أمسال علامان يرو كبرنو قويتا يسوس يون زيابير يمسكن أملاخ بتعامي علاما اللو نمر أخدانو خلو زي بسقاو نجر كن علامة قلت كله بمنفس عود ما علامة اللو قصينا كن رئينا أفنين مود أتا كن رئينا إجزابير مسكن أمبار مرعى كبر سرعاتي كبر سرعة زبول ما أنت عين دهري لا ما مرعى أو كن إجزابير كبر سرعاتي بعلفي ناي كريستيانات مرعى أزيو كبري مغنياتو إجزابير كبر نعنا دما بركة عجابة سلزقون إجزابير مسكن زرزر نمر عكبر نتنهر ينير ما قدامي اكزابير املاح بعلو بفقاد حسابون سلا زمسرتي بغالاي درجه ما حطيات نام عالم قد ممتاو ممسراتو قدس سرعات سلا زونه ني حطيات وصيت دما سلا زيكوني اكزابير يمسكن ادمن هيوانن قدمي نا ودقات موصوم مالتي حطيات نام عالم قد ممتاو ممسراتو قدس سرعات سلا زقوان ني حطيات وصيتا يكون المرعى زيابير يمسكن مثال ساي درجه ما ناي كريستوسن بتخرسيان المثال منياتو معرف افيسون معرف حموشتي كاب اسران قلتن اسران سلاستن كساب سلاسان قلتن زلون تري ناي زي بتصح ميستر سلا زلو زي بتصح ميستر ادلو زيابير املاح استمسكن يقول اذا دما انتايو ات سبعي كم كريستوس اتا سبيت دما كم بتخرسيان يللو قال إجزابير أملاك زاربنا خلو إزي خقل لصو سلزدر يوم كن يوزد ما مرد أسلزل أبكتر أربعاتي ترينيو مثالي نيمو وداتها بخبر إزقل لص كرسوس بتغرسيان سلزو خونيو أب رايوانس أسران كلتا أسران حدن كلتا رايوانس أسران كلتا عصر شوعاتن دهريني أوي قلت لنا بحام شايد رجا يسوس كرسوس بعلو نمرعا مخبارو أبي وانس معرف كلتي نيك أنا زجل إلى مرعى كيدو قول لهم كمل خلو نمر عاد ما بعلو كخبره خلو إن أدري إجزابير أملاخ سمسكنهون مرعى نهر كم زجر نار إنايو أمبار أزي أم دراوي سبعين سبعين تنزمر عو مرعى كم زعينة ميستر كبالو إت سماي عو مرعى دا كمي إجزابير مسكن مرعى سقاو تراي زكوري منفس هاوي منفس او زبرد ما اغزابير املاح ادمن يوانن ابزخ گلصم كله مچرشا دما انتايو نكرس بخريستوسن بتارسيان وي دما تا محبرون از گلص مرعى ادمن يوانن كجمرو خلو ابز فطرت دررينايو ابراهيم يوحنس كينا دما تاي زبن كريستوسن اتا محبرون ايزبل كريستوس ات مرعوي كمصيو تمرعى اخيليو اتا تام تامر عدما تام حبرو تدالي الله زبل دما نري إجزابير أملاخ يمسكن مغنياتو أبقى قال إجزابير أملاخ نهر إنايو أبرا يوهنس معرف عسران حادن كبرنا أملاخ يخون أبرا يوهنس معرف مجمرة غريتا معرف عصر تتشعاتي كم زبل تصعف اللو كافت الزفان ون أتوم اتفروا ون عشان عبيتن كلهم بارتن ناملاخنا
ودسوا زبل دمسي وصي كم تدمسي بزوح سبن كم دهاي بزوح مياتن برتوع نقولاتاتن زبل خاء اتخلو زغل اكزابير املاخنا نقيسي امو هاليلويا مرعات كنشل بسيحو مرعات ونتلاليا يا امو نتحقوس بعد ما يبلنا نون كبرينا حبو كبل كلوخا سمعه بن زبل على شاش كران كتكدن كا توابا اتشاش دما صدقي توم قدسانيو نساتهم كا توم درار مرعات كنشل اتعدمو بصعاديو بصانيهم صعف كا صعف بلني نسون ازي اتني حقي كلام لخي بلني انا كا اكسك دولي لنا بغارو فقم بلكو نسود ما كي تقابرو تتنقا مسكر يسوس اتمن فستن بيت انا سكما كان كم توم مسكر يسوس حزو زلو حوات كان باريخان ين املاك كراس قد بلني اكزابير املاك استمسكنهو منياتو مرعا اتقنشل اقيل يزولا بالعلي لاند هرينيو اب شو عاتي مرعا اتقنشل بتسعيو مرعا تون تتلالي أمو نتحقوس بعد ما يبل النايل منياتو مرعا زحقوس لأن جالس لزخوني بزحك زين هرينا قدم مرعا جن حصلو حصلو كم تسب أي نسبيتي نحصة كيت حصة زي مرعوا كم ود ما كريستوس نسبات انت عايز قبره مي حصة يومي اكزابير المسكن منياتو أبكالاي كورنتوس مرعف عصر تهدي قال اكزابير أملاك نهرينا هواريا بولوس نسب كورنتوس كصحفو لهم كله نحار سب اي كم دنقلي حصيكم على لقوق بلهم كله ان اندري اب قدام اب كلاي كورنتوس مراف 10 تعالي قطر خلتن تايلو بغني املاح قنلكم يي امو ننصحت دنقل نخرسوس من تقربكم نحار سب اي حصيكم يي اغزابير مسكن اب زي قرن لهم كله اندري بغني املاح يقول لهم كم زلو نقدس دنقل دمان كرسوس يحصيكم كم زبلوب مريات كويتا يس كرسوس بتدحرا واي غيزي كما تصخلو نسو مرعاويو اتا مرعات دما نفس وقف نقبرسوس زامن زبل دما مرعاتيو سلازي دما تداليو خصن حز غبو حصا كن انتاي مالتيو نهريلنا حصا مالت نتي يخونني يو تبلو نمرعا كم زمرص كايون ويد ما كم زمرص اتكان كم زحارة قيان كم زحارة كان أبكر مجزاير سبن بوقعي نقول له تفلت له سرعات كوينو نات كام خانة وين ما بخالي كي حتى نخالوت اتوجر ليو أما صعب كدسنا بزعب حتى أبنت كونا زغلو يا قوم الرهيل نري حسيات كم زنورو نجنا يسيفن أدقوت أنا يس كرسوس نماري من دماء حسيات كم زنورو دماء نري أما تيوس حري عصر شو منتن عصر شعاتن دعنا يا كبر هاي الندمة أبوريك ناندر يوم زابير أملا استمس كنهون أمو علامة حس أنا تايو ندري لارما نتفت سموك على كيدان زيارة نمسنا عن نمدل دالن ترى هذا دا قولي ويكا حسابات تلاوة وتقولو مدبات دمة تسرع لي بخل أي درجة بس على سيد درجة ما زل لك حد هدا وفقري تما عبرلو بقبرن بقال دمة تكل تصلي رابعي دمة أتصبي كان على الكاتف على تقولو بحام شاي نما عالت مرعا بدعر مرعا اتدالو اللو خمس خواني يزقل تسألنا شاد شاي درجة دما لبقو الدسان نمعرافا نحمق نعلم حمق على اياكا مخان مدحاني كبرنا املاق تمسكن يقول كبرنا قويتا يسوس يقول انبار حدس اي كمز عينة ميستر كابهالو كمتا اقدمو ابقالي كورون تسمعنا في عصر تحادي بغنا املاق يغرع لكم اللغو ننصيت دنقل نخرسوس دما يحدس ايكم اللغو الزبالو كل هذا ما نكرسوس يسوس نهر تحاتينا يو ويتا يسوس كرسوس بتنعمج ارشتا دما تقبرنا يو حيزونا كوستنا يو نزل عالم مستمر عام مستمر عاوز غني مستقن شل كنمر عينا مالت يو اقزابي الاملاق استمسكن يو ويتا يسوس كرسوس كما يجرين على زحصينا كما يجرين على زمرعونا انتلنا يو قال اقزابي الاملاق تايبل نتوم زي تقبلوا وزبلوا بسمون زي امنوا ولد املاق خونوا مسالحا بوميزم مرياتو كل سبب كاب عدام جميرو نتي اكزابير املاك مديبوز نبر علاما سلسته بالا شوي سلازي حجي قويتا يس كورسوس كا نتسته بالا شوي كعري مسي عدام نيوانن مرياتو علاما نا اكزابير املاك كفت سمو عدقنت ايدن اكزابير املاك فقادو خمتا عب سباي كمود ما امدر عقل متوهم كلو كنسو نساتهم قنا علاما املاك سيحيتهم حاتيات بمقبارم نابز مدرزي تسوقيهم وتسعيدني آدم دما إذا أمر على مدري أوزلنا حزب مالتي سلازي حزبي على ما
نأملاك سل الصحتي كلهم حاطيهم كبر أملاك صحتهم لنا كلنا حاطينا كبر أملاك صحتنا بزحات سبات نتيجة زيادة أملاك حقي أملكو قديفهم أبزح الجزء لنا يا وزبن سبعي من سبعي سبعي من سبعتي نمر عبد يوم نأملاك على باقنا سبعي من سبعي نبرا وي سبعي من سبعتي نبرا زد ما زمت المغنيات ما تأتينا كمتي أبرومي معرف حدي نيم تاي وتسيت لنا نحات يا توتسيت مناياتو أبرومي معرف حدي إن هرينا كبرنا أملاك يكون أم معرف حدي قصري أسران حدا كم أسران حدا جنبيرنا خلنا ببوينا كنا خينا أملاك نافلت وس كم أملاك جرام سلزيا خبروه زي مسجنون بحساباتهم كنت خلو أتزي استوع اللبمت المتي لبماتنا نابلو عشوا أمو نخبري أتزي حلف أملاك نمثل حلاف سبن عوافن أربعة محاور زلوا أنسسا لممز مثل لوطوا نتحق أملاك نبحثوا سلز لوطوا أبكن دفت أري نسو نزل عالم تبارخي أمين نفطر سلز ملغون زغل قلون أملاك سقاحن حدوم كسعتو بتلمنيت لبوم نرخصة تحليفو هابوم سلزي أملاك نزنور فتوة تحليفو هابوم دك عنستيو نتنيبهر تراخبين نبزي نيبهر لوطوا أتوم تبعتي أون كمو أتناي بحري من رقاب قوال عن استيت حاديكم أمنا نحل عدوم بتمنيت رسانو سبوت أب سبوت كا نورو قبرو أسمس حتاتهم كا أبرو سوم تقبلي بل مغنياتو أتناي إغزابير أملاك علامة مستسحتي سبات سبعين سبعين نورو قبرو جميرو سبعين سبعين كا نورو قبرو كيدوم علامة ناي إغزابير أملاك تسحيتو سلازن إذن علامة إغزابير أملاك تسحتي كاب دنجل مريم تولد كرسوس نبز علم زيماتيو نت علامة أملاك فتصن نزيو ويتايس كرسوس أبز مدرزي مزيو كستمر كلو فقاد أبوي كجبر فقاد زل آخر نجبر ينبر فقاد كجبر أي مز أخوني بلن نقل أملاك مرياتو كل سب بكرسوس أمينو كل سب تنشحنا بأملاك مز ينبر حد سب كتقف أي فتوني تايس لزقونا كدهن سب حتى الناس لزقونا كاب أدم جميرنا حتى الناس لزقونا عصب حتى الدماء موتي بلن نقل أملاك أمو سب كده عنده يخليه نحر الله بجبره كده هنا يكلنيه مغنياته بحق موسى انت اي مسيو حق موسى ابزت ساعات معرف اسرع نحرنا انا اجزابين املاك انا املاك يمو كالي مسلم سلنا اي تكبر اي توم لخلهم اي تسجد لهم اي بسمهم دم اي تسوى عيامين قال اجزابين املاك الزارب كله بدعري دم اي سراغ اي تحسو اي تمنزر بحسو تاي تمسكر نبرت بسعيكا سبيتو دقو كلهم ناتو زبل اي تمنى يلو اكزابير املاخ نوي عدميتات كثري عدمي خاق نويح صبو معالتات كثري سي ابو خانا ادي خانا خبر يلو اكزابير املاخ ازا عصر تقالات زهابي بو بمفتسام لدينا خنصدق نحري لنا حقيك حلونا كساب قويت كرسو زمتسي حلاوينا خوينو خصاني حقال املاخ تزاريو مناياتو الحق بمفصام سمك تصدق اي كلني كلام لك زارب كله ابرومي معرف سلسته اثر شعته غناغه كله اف من تقعصو كل عالم تحت فرد املاك تكونسي اتحجز بلو زبلنا تاب تحت حجز لو كم زاربو منفلط هنا حجز حقيات يزفلط امو سلازي سغا زلبسه كله ابقن يو بغبر حق تصدق يلبون يدو مناياتو كلام لك اي سرق زبل حق انت زي ما تصنيرو نسرق حقيات مخانكو مخانو دو مفلت كايلو كنفلطو اين خلنينا اي تمنزر زبل حق انت زي ما تصنيرو نمنزر نح حقيات مخانو ينفلطو لينا مو حقنا تحقبر مصيو حقياتنا خفلت سلازي سب بقبر حقي كتصدق اي كلني زبل كلام لك كتصيلو رمي بعرف اربعتي كم حادي ابراهام بارسي ابراهام ابونا بسقا انت رخيبو خنبلينا أبرام بقبل تصدق أنت زخون قال لازم كحلو مرخبانيهم أبكن مج أملاكنا أيكونن تتصعف ده عن تايبل أبرام بأملاك أمانة إذا تصدق خوينه تقصر له إذا بالك على جزائر كزارب كله ما رأي هاتو تصدق زخو تقصر لنا بأمنة يمبل قبري بمفتس أما يكون جزائر أملاك يمسكن ما رأي هاتو أبي إفسون معرف كل تشو منتج شعته دما حادة كي مكح كاب قبر أيكونن مو بأمنة بتسجعكم زلحنكم إذا أوبات أملاك يمر كاب خاتكم أيكونن يزبل كرسوس قويتايس كرسوس كسك الكلو نحن من نقدر تصدق زبالة إذا برنان حاتياتنا مرقمنا وسيري أمس كل تسغيلو أبتيتوس كزارب كله معرف سلسته كنت رحمشته نسو بمنفسو
إذ بالقال إغزابير أملاك زارب كلهم تيتوس هاليلويا أب تيتوس قال إغزابير أملاك نمو وينات كم سلسك سبحم كم حمو شزلو نسو بمحرتو بمحصاب حدش لداتن بمحداس منفس قدسنيو زين حنا نامبر حنا بزقبرنا يا قبر صدق اي كونا نيزم امبو حنا لا بقبرنا نصدق نحر زي كالنا بخميد اينا نصدق وين ما بخمينا منقست املاخنا انتو بخمينا نخرصوص مرعوينا زخون نحر لنا اب رومي معرف عسرتي سب بقبر زي كونا سي بامنات بكرصوص كم تصدق بغمنات بغرصوص كم زدحن يقال أملاك زارب اسكا رومي معرف عسرتر ما نملكته معرف عسرتر كاب شدشتي انت كاب امنات زمت تصدق قناع كم زيبل بلبغانا من ناب سمايك ديبي اي تبل ازا مالت نغرصوص كوردو ويسنا مع مخصي من يقورديو ازا مالت نغرصوص كام موتات كوتو انت اي بل اتقال ابافكان لبغان تقاقانيو ازا مالت اتنحنا انسبكو قال امناتيو أتو صحف بوز عمن زبلا يحفر نيبلي ما سب بولو سب بلبو عمين يتصدق بعفو تعمين خا يدعني سلزي بعفك يسوع جويتا مغانو أنت نجرك بلبغ أملاك موتات كم تنس أنت عمنك كدحني خايبل نيزل عالم هي وات كتركب يخا يزمل زلو شعي خامس كروسوس هي وات ركب مريعتو سب كيس نهر زيارة خبسة من عمنك أملاك أتو أي كلني كم تقدمنا أبراهيم وهنس معرف عصر تتشعة تزرعنا يوم أبشر مونتن تايلو بنز بلت سعدا شاش صوري كدان كاخت كدن توهابا اتشاش اتي صدقي توم قدسان يلو اتخاب كرسوس زرخم نايو صدقي ايزو هابنا بنز بلت سعدا شاش كيو هابنا سعدا خدان نخدن ناي صدق خدان نخدن نزل عالم اتمر عاونا كرسوس يو مسوخا نزل عالم ننبر مالد يو قال اكزابير املاك كوميز بلنا كبرنا املاك يقول انبار نكرسوس نعو حسيات نهر كوينا نزل عالم دماء مسؤون نبر منياتو متصحف كردوس كزارب كلو نور ما حموش دناغل اللبامات اتن حموش دناغلون عياسو خمزنا برايك على أملاق زستمرنا اذن حموش اللبامات مبراتن زبره زيتن زبال اين نيرن نمان انس بيان نيرن زيتن نتو مرعوي تن حموش سو نيرن قن عياشي دوان زيتي دبرنن تمبراتن قاتش لملمي زبال نيرو دنقدم ما اتمر او مس مسيج الرحم الرحم سكوني اتن زيتن زمله اتن مبرهتن زبره نساتن كنت داليين سلت صنحاتين اتن حموش عيا شغنا كلام لخ سميع زي قبر او مالتي كنت كلام لخ خمتي اب لوقاس ما عرف شدش لخ استمر اندا قالو قبر بعن شدش كلام لخ سميع زي قبر زبل كومو مالتي عيا شي زبلك سلازي اتن لبامات زيتن بري مبراتن بريو نفتي غنشل نفتي مرعو اتين اتن زيتن زي ما لقنا زيت قدان حبانا كبلا جميرن كلمنا جميرن جيزي مسبص حي ملمان زي كونس حجي ابزي مدرز خلنا نخرسوس يسوس كم كل مرحاني ناغيرنا كنقبلو نايزل عالم هيوت كنرك بزي كرسوس مماد ما فردس لازغونه بودا املاخ زامن نايزل عالم هيوت اللو اتزي امن كندرو تفريد ولو أوانجيل يوحنس معرف سلست عصر شو منطقة الأملاك يزارب سلزي نفر دخن كيد زي كون ناس نام نايزل ألم هي وات كم كيد كرسوس مرعوينا نزل ألم مسوك النبريق على الأملاك زاربنا أم بارز كرسوس زي أنا نعيك حس إني دلي أنا نكرسوس قبله دلي نايزل ألم هي وات كركب دلي ندهري لنا أم بعد ندهري كن قبولو إلان كريستوس نايزل عالم هيوات من تغرقب ويتاين أملاقين اللي هن قبولو إلان كمتي يوهنس معرف حالي عصر تغل تزلو نتوم زتقبلوه زبرو بسمو رزا أمرو ولد أملاق خونو مسال هابو مزبل كمون أبرا يوهنس معرف سلسة عسران حالن النوم أفدق بيت دوي لك وحكو حبلان لغو حالو قادم ساي سميعو مع تصون تخافتن لي أنا نابو خاتي مسوق درر بقى مرعا نايتي قنشل مسوق درر نسل ما مسايلو حج ما نكرسوس لبنا كفيدنا النهر تقبلنا ونزل على جيوت نركب حجي نزل الأخت سامعنا كرسوس كم كل مرحني قبول إتلنا إنه أمن فسكونا يداون حف قبلنا ويتاي يسوس قبلك الله خدابلنا كم زدابلنا دحرك تصل يوم إخبار أملاك استمسكنا يوم بعرف قرن جت هالزخونكم دحرك كم زدابلكم تصل يوم تمسكن أملاك سلازم معلت زي تمسكن ويتا يسوس بزم معلت زي
يقبلك الله الكاس لزل أكل لي أمنك الله أنا حتياتني السبي بدلني السبي بحاتياتي موت يزقب أنني رو ويتا يسوس أمسكال نموتي نحاتياتي نمرقمي سلز وسد كال لي يمسكنك الله حجد ما لبيك فيته يقبلك الله ويتاين أملاخين إلى يقبلك الله نعلم سيطان نسجع نقول له خفاتا نتنقلنا يقعد الله يسوس ويتاخ أملاخيخ كم تنسخات دريسب قبلني فاتيخ جزءك ردعني ويتا يسوس تمسكن سلتقبل كاني تمسكن أمسحفي وصلت صحف كاني تمسكن نزل على مسخاخ نبر سلزف فقد كان لي تمسكن نفتي زد دالة خلي بوتا سلزف وصل كاني تمسكن نمر عاد نيت جنشل عدوم سلزف خنكو تمسكن تمسكن ويتا إخزابير أملاخ تمسكن يهون بار قدسان كلهم منا نزم الله سمعهم تقبلكم من قوي تايس كرسوس أفت زلكم مبوتا كنكم بغرب أزغربكم بتخرسيانات داخلكم نزيك الأملاق سمعي قوي تايس كرسوس تقبلي أنا حجنا ما مصحف كلوس كمهار دلي لنقلكم